ھەم داپەنجىنىڭ تەمىنى، ھەم خوگونىڭ تەمىنى بىراقلا تېتىغىلى بولىدىغان، ئۆزگىچە ھېچكىم قىلىپ باقمىغان ئۇسۇلدا بىر خىل تاماق قىلىپ باقامدۇق، ئۇرۇق-تۇغقانلار. مۇھىمى، تەم ئۆزگىچە، قىلىش ئۇسۇلىمۇ ناھايىتى ئاددىي بولۇپ، بىرلا قېتىم كۆرسىڭىز چوقۇم ئۆگىنەلەيسىز. ئەمسە ئۆگىنىش باشلايلى، كەتتۇق. ئاۋۋال تەييارلايدىغىنىمىز خوگو ماتېرىياللىرى ۋە داپەنجى كېتەرلىك ياڭيۇ، كۆك قىزىل لازىلارنى تەييار قىلىمىز. مەن بۈگۈن گۆش ئىشلەتكىنىم بولسا كالا گۆشى، سىلەر ئائىلىدە توخۇ گۆشى ئىشلەتسەڭلار بولىدۇ. ئارقىدىن ئالدىنقى قېتىملىق جىبودا سىلەرگە 69 يۈەندىن پائالىيەت قىلىپ بەرگەن ماۋۇ چاپلاشماس قازانغا ماي قۇيۇپ، گۆشنى سېلىپ، گۆشنى قىزارتىۋالىمىز. ھە، راست، بىر گەپ دېيىشنى ئۇنتۇپ قاپتىمەن. بۈگۈن كەچ يەنىلا بېيجىڭ ۋاقتى 9 بىلەن ئالدىنقى قېتىمقىغا ئوخشاش جىبو ئېچىپ، ئاشخانا سايمانلىرىنى تۆۋەن باھادا پائالىيەت قىلماقچى. ئەمىسە دەل ۋاقتىدا سىلەرنى ساقلايمەن، ئۇرۇق-تۇغقانلار. زەنجىۋىل، سۇڭپىيازلارنى سېلىپ، بىر نەچچىنى قورۇۋېتىپ، چوڭ ئۇستامنىڭ توخۇ قورۇپ تېتىتقۇسىدىن بىر خالتا سالىمىز. چوڭ ئۇستامنىڭ چوڭلۇقى بار، ئائىلىدە داپەنجى قىلغاندا تەمىنى ياخشى ئالالمىغان تۇغقانلار مۇشۇنى چوقۇم بىر سىناپ بېقىڭلار. بۇنىمۇ بىر نەچچىنى ئارىلاشتۇرۇپ قورۇۋېتىپ، ئۈستىگە كۆپرەك مىقداردا ماي قۇيۇپ، خوگو تېتىتقۇسىدىن بىر تال، ئاندىن ياڭيۇنى سېلىپ، ئارىلىقتا مانا شەنلازىنى سېلىشنى ئۇنتۇپ قالغاچقا، مەن ھازىر سېلىۋەتتىم. بۇنى تەخمىنەن 10 مىنۇت ئەتراپىدا قاينىتىپ، ياڭيۇنى بىر قېتىرىپ پىشۇرۇۋېلىپ، ئارقىدىن تەييار قىلىۋالغان خوگو ماتېرىياللىرىمىزنى سالىمىز. كۆرۈپ مىشە كەپسىلەر، ئۇرۇق-تۇغقانلار، قوللاش يۈزىدىن يۈرەكتىن بىرنى بەرگەچ كۆرسەڭلار رەھمەت. بۇلارنىمۇ بىردەم قاينىتىۋېتىپ، ئاخىرىدا كۆك قىزىل لازا، سۇڭپىياز، يۇبەسەي ۋە چوقۇم سالمىساق بولمايدىغان تەييار چۆپتىن بىر تال سېلىپ، تەييار چۆپنى مانا مۇشۇنداق يۇمشىتىۋېلىپلا، تەخسىگە ئېلىپ ئىستېمال قىلىشنى باشلىساق بولىدۇ. قىلىش ئۇسۇلى ئاددىي، لېكىن تەمى ناھايىتى ياخشى چىقىدۇ. ئەمىسە ئاخىرىدا مانا مۇشۇ كەمگە كەلگۈچە مېنى ئىزچىل قوللاپ، يۈرەكلەرنى بېسىپ، پىڭلىر رايونىغا گۈللەرنى كۆپلەپ يوللاپ كېلىۋاتقان ئۇرۇق-تۇغقانلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. شۇ قوللىغان قوللىرىڭلاردىن گۈل ئۈنسۇن.